تورخم تجارتی گزرگاہ دو نیمگی تجارت ءِ واستہ مروچی چاردمی روچ ءَ ہم بندیں۔ کسٹم بنشون ءِ ردا تجارتی گزرگاہ بند بوہگ ءَ چہ کارگو گاڑیانی مزنیں قطارے لگتگ۔ امپورٹ ءُ ایکسپورٹ ءَ ہوار ٹرانزٹ ٹریڈ ءِ بازیں کارگو گاڑی پسیتگاں۔ پاکستان افغانستان ءَ سیمنٹ، درمان، گد ءُ نیبگ، سبزی درآمد کاں۔ کسٹم بنشون ءِ ردا افغانستان ءَ چہ کوئلہ، سوپ سٹون، خشک تازہ پھل بشمول بازیں چیز درآمد کاں۔ پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ دو نیمگی تجارت سیکیورٹی حکام ءَ چہ منظوری رسگ ءَ پد واتر بندات بیت کاں۔ تورخم تجارتی گزرگاہ دو نیمگی تجارت ءِ واستہ مروچی چاردمی روچ ءَ ہم بندیں۔ کسٹم بنشون ءِ ردا تجارتی گزرگاہ بند بوہگ ءَ چہ کارگو گاڑیانی مزنیں قطارے لگتگ۔ امپورٹ ءُ ایکسپورٹ ءَ ہوار ٹرانزٹ ٹریڈ ءِ بازیں کارگو گاڑی پسیتگاں۔ پاکستان افغانستان ءَ سیمنٹ، درمان، گد ءُ نیبگ، سبزی درآمد کاں۔ کسٹم بنشون ءِ ردا افغانستان ءَ چہ کوئلہ، سوپ سٹون، خشک تازہ پھل بشمول بازیں چیز درآمد کاں۔ پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ دو نیمگی تجارت سیکیورٹی حکام ءَ چہ منظوری رسگ ءَ پد واتر بندات بیت کاں۔